منبر دا کپڑا لازمی ہے۔ ہیں، بولو آگے۔ کھڑے، کھڑے۔ بسم اللہ۔ بسم اللہ بابا۔ موبائل۔ رحم اللہ من قرأ سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کریم اللہ، رحیم اللہ، بے مثل بے مثال اللہ، ذکر امام حسین دربار زہرا اچ قبول فرما۔ بیمار مومنین کوں مالک شفائے کلی عطا فرما۔ بے اولاداں کوں ماتمی فرزند عطا فرما، بے جرم قیدیاں دی قید رہا فرما۔ پرخلوص اہتمام 12واں شہنشاہ بارگاہ حسین اچ قبول فرماوے۔ کریم اللہ، رحیم اللہ، ذاکرین دا پڑھا میرے چند لفظ مالک بارگاہ حسین اچ قبول فرماوے۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ سارے رل کے نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی مشکل کشا علی۔ مجلس دی ابتدا میں ہک رباعی توں شروع کرݨا چاہنداں۔ زوار شوکت، کریم سب دے سوال سݨدے۔ تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ کریم سب دے سوال سݨدے، سوال ہی بے حساب سݨدے۔ توں تاں زوار زبان رکھدیں، حسین گنگے دی ڳالھ سݨدے۔ مکرر پڑھ لینا۔ کریم سب دے سوال سݨدے، سوال ہی بے حساب سݨدے۔ توں تاں زوار زبان رکھدیں، حسین گنگے دی ڳالھ سݨدے۔ صلوات با جماعت بلند آواز نال پڑھو، میں ذکر پاک شروع کراں۔ جلسے دی مجلس کوئی زیادہ لمبا نہیں پڑھنا۔ صلوات با جماعت بلند آواز نال سارے رل کے پڑھو۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی من کان نبی آدم بین الماء والطین۔ صلوات۔ سیدۃ الجلیلۃ المخدومۃ المقدسۃ الطاہرۃ المطہرۃ العالمۃ العاملۃ الصدیقۃ الکبریٰ المدفونۃ سرا والمغصوبۃ جہرا، سیدۃ نساء العالمین۔ اکھاں بند کر کے صلوات۔ میں پیادہ جیندا اپݨا پتر جوان ہووے۔ سیدہ راضی ہووے۔ تے نت آہدے ذات خدا کوں، پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاوے نہ پیو ماء۔ وسدا رہیں بھئی، تیری نسل آباد ہووے۔ مجلس دی ابتدا ہے، سر چاویں ݙیکھ مینوں۔ میں پیادہ جیندا اپݨا پتر جوان ہووے۔ وسدا رہیں۔ میں پیادہ جیندا اپݨا پتر جوان ہووے۔ تے نئیں تھیا بے ذات خدا کوں۔ رووݨ آلے لوگو، پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاوے نا پیو ماء کوں۔ زوار روندے کیوں ہیں؟ روئیں دی کیڑھی ڳل ہے؟ رووݨے تاں میݙو ݙیکھیں، جیڑھا صابراں دا سلطان ہائی، آکھے ول ول کے لیلیٰ کوں، سید آہدے میکوں بعد اکبر دے وسدا رہے کجھ نہیں ݙسدا، خط کون لکھے۔ زندگی دراز ہووی، نسل آباد ہووی، وسدا رہیں بھئی۔ ذکر پاک قبول ہووے۔ او بند پڑھداں، انشاءاللہ مصلے تے ہاں ضرور آسی۔ میں پیا آہداں لہہ ݙاڑھیاں پوون ہائے پتراں دیاں، پیو ماء کوں ملدا چین بد نظراں توں محفوظ رہون۔ ݙیندیاں ڈھیر دعائیں بھیݨیں، رووݨے تاں میݙو ݙیکھیں، ہائے شبیر دے پتا، رلی اکبر دا، او نئی وال دا مل دار نے جی نوکرا، او شبیر دے پتا، رلی اکبر دا، او شبیر دے پتا، رلی اکبر دا، نئی وال دا مل دار نے، ہے کیا مجبوری۔ سیدہ ہائے جیندے دی ٻدھی تاں تل حنا کوں حسین۔ وطن تے ٻہہ کے وی وطن کوں رووݨ آلے لوگو، ممبر دی قسم ہے، جوان پتر کربلا دے میدان اچ آکھے، بابا میں لہندا پیاں۔ زخمی حسین رو رو کے آہدا ودے، بالی تیاری نہ کریں، میں آندا پیاں۔ آہدا ودے، جواب ݙے، بابا ڳلیندا ودے۔ وسدا رہیں بھائی، زندگی دراز ہووی۔ سید آہدا ودے، کہیں ݙٹھا ہووے او میݙے نانے کوں، مسجد اقصیٰ توں لہندا، آہدا ودے انج نہ لہݨا۔ سیدہ راضی رووݨ آلے، او ذکر دی قسم ہے، کربلا دا غریب آہدا ودے، جواب ݙے، بابا ڳلیندا ودے۔ وسدا رہیں۔ سید آہدے، جواب ݙے، ٻڈھڑا بابا ودا ڳلیندے۔ وطن تے ٻہہ کے پئے وطن کوں رووݨ آلے لوگو، زخمی حسین جوان پتر دی لاش تے آئے، رو رو کے آہدا ٻیٹھے، اڳے اوکھا آیا، او جی میں نوکراں، آہدا ٻیٹھے، اڳے اوکھا آیا، او تیݙی لاش اتے میݙا اکبر پتر جوان ہے۔ سید آہدے میرے نال ہی الا۔ وسدا رہیں بھائی۔ رووݨ آلے، او ذکر دی قسم ہے، زخمی حسین جوان ٻچڑے کوں چا، سید آہدے میرے لال میرے نال ڳالھیں کریندا ڄلے آ، تیݙا ٻڈھڑا پیو ہاں۔ ذکر دی قسم ہے، زوار شوکت 100 قدم خیمہ دور ہئی۔ اکبر دی لاش حسین دے مونڈھے توں لاہوݨ لڳ ڳئی ہے۔ سید آہدے کون ہے میں غریب تے احسان لاہوݨ آلا؟ پاسے نال آواز ہے، میکوں سنڄاݨ، میں تیݙا بابا علی ہاں۔ سید آہدے تیݙے نانے دی شریعت دا حکم ہے، پیو پتر دی لاش نہ چاوے، میکوں ݙے، میں اکبر چواوݨ آیا۔ آہدے نہیں بابا، میں ڄاݨاں، میݙا اکبر ڄاݨے۔ وسدا رہیں۔ کٹھے پتر کوں خیمے گھلائے، رو رو کے آہدا ٻیٹھے، جنہاں ملݨے میݙے علی اکبر کوں، آؤ جلدی دیر نہ لا۔ جی میں نوکراں، رو رو کے آہدا ٻیٹھے، جنہاں ملݨے میݙے، او جنہاں ملݨے